بسم الله الرحمن الرحيم إن الله يكينا الله لا يغفرون ما فكي أن يشرك به ذا شرك شد الله سرا ويغفر ما دون ذلك لمن يشاء او ما فكي ما سوا دينا نور گناونا چالر چوغاڑی ومن يشرك بالله او چاچ شرک کو فالله سرا فقد ضل ضلالا بعيدا تاکی سر گمراه شده پا گمراه لری سر داکنا يدعونا من دوني نرابلی دی ما سوا دا اللہ نا الا اناسا مگر جنکای یا الا اناسا مگر بیساسی زنا گاٹی رابلی بوتان رابلی ویدعونا او نرابلی دی الا شیطانا مریدا مگر شیطان سرکشا لعنه الله لعنت کرده اللہ پدبانی وقال ویلیو شیطان لا اتخذن خامخانی سنبا من عبادکا د بندگان استانا نصیبا مفروضا برخ مکرر ولو ذلنهم او خامخا گمراکم بدیلرا ولو امنینهم او میدونا خامخا او میدونا باچم دیتا ولا آمرنهم او خامخا حکم بکم دیتا فلا یتبتکن آذان الانعامی نپریکی بدی غگون د سارو ولا آمرنهم او خامخا حکم بکم دیتا فلا یغیرن خلق الله نبدلی بدی پیدایش دا اللہ ومن يتخذ الشيطان او چاچونی سو شیطان لرا ولیا پا دوستای باندی من دون اللہ ما سوا دا اللہ نا فقد خسر خسرانا مبینا تاکی سرا تاوانی شده پا تاوان خکار سرا یعدهم وعدی کئی دی سرا ویمنیهم او میدون ور کئی دیتا وما يعدهم الشيطان او ندی وادی د شیطان الا غرورا مگر دو کی اولئکا دغا کسان مأواهم جہنم زید دید جہنم ولا یجدون او نبمومی عنها دینا مخیصا زید خلاصیم